شلام الأخون بشينات بهرجة أسرين ديشز. أنا شمي جوليان وإديو تاختاروسة كيكة جوزة وفستقة هاي شارخي بايا. أنا لي خالانة سنيقيتو كيكة جوزة وفستقة. أنا خالانة بريزة سنيقيتو تري كوب بلقة قمخة، خا كوب جوزة، خا كوب فستقة، خا شمشة إخالة بيكنج باودر، خا شمشة شاي هيل وبلقة شمشة شاي ملخة. قا إخالانة تليلة سنيقيتو خا كوب بلقة شكر، خا كوب خلية، خا كوب شرا، أربع بقة، خا شمشة شاي أورنج بلوسم ووتر وبلقة شمشة شاي آمند إكستراكت. قا آيسينج سنيقيتو أربع كوبة آيسينج شوغر، خا كوب شرا، ربع كوب خلية وخا شمشة شاي 100 أورنج بلوسم. جوزة وقاوة جوزة عززتي قاوة جوزة إن كلت كلش وفرح بينا ورد المرقوزة. جوزة وقاوة جوزة عززتي قاوة جوزة إن كلت كلش وفرح بينا ورد المرقوزة. جوزة وقاوة جوزة عززتي قاوة جوزة إن كلت كلش وفرح بينا ورد المرقوزة. جوزة وقاوة جوزة عززتي قاوة جوزة إن كلت كلش وفرح بينا ورد المرقوزة. جوزة وقاوة جوزة عززتي قاوة جوزة إن كلت كلش وفرح بينا ورد المرقوزة. جوزة وقاوة جوزة عززتي قاوة جوزة إن كلت كلش وفرح بينا ورد المرقوزة. جوزة وقاوة جوزة عززتي قاوة جوزة إن كلت كلش وفرح بينا ورد المرقوزة. جوزة وقاوة جوزة عززتي قاوة جوزة إن كلت كلش وفرح بينا ورد المرقوزة. جوزة وقاوة جوزة
Atgepallet keke diochus, temo chai menadia, and enjoy. Remember to subscribe to my channel, like, comment, and share our recipe من friends diochu. And don't forget to visit my website at assyriandishes.com for more recipes. Happy cooking, everyone!